بعد قال الله تعالى وتبارك في محكم الكتاب المجيد وما جعل عليكم في الدين من حرج صدق الله العلي العظيم. ينتان عزيز مؤمن ومؤمنات نامي خدمت يانوك دي أيام بيانوك مختلف موضوعات تونيكا غتس بحث بينشيوت گفتگو بينشيوت دي موضوعات خصوصا غنيري درسي جوان بسا بموني فرس لیکن اهم اینا مخالفس همیشه کوئی کوشش دوگد که غنيري دینی احکامات دینیانو باید پیده بندگینیانو غنيران اعتراض تانگت شبهات تانگت اشکال بید دیون لا غتا جواب دوگ باید با ضروری این دی فرس 3-4 موضوعاتی که غتس گفتگو بس و دیرین سی موضوع پو پیاقی باریانو این اگرچه پیاق واجب این پیاق خدای خاص عبادت چی این زر بیانو اصول اختلاف مد لیکن پیاق باید بی طریقیانو اختلاف یود غتانا اهل سنتی درمیانیانو پیاقی فیلا غتز وضو بید وضو باید بی طریقیانو غتان چیود اختلاف یود و دونا پیاقی وقتی باریانو غتان اختلاف یود غتز ٹیم سمی کا پیاق بچا سن صبح کری الگ ٹیم چیود یا پیشین دیگر ٹیم چیچی کا بچا سن و شام نا قبطان شمی وقت پہ کا در ٹیم چیچی کا یمبو بچا سن جبکہ کوئنس ٹیم غی کا پیاق کو بچا سن دنیا نو چیو زربنا اختلاف یود اب در اینگا نیرز دولتا جاسین کی اختلاف چی کا نسون سین وقت طریقہ صحیح ان در اینگا نیر جوان بسا بمو مختلف جگانی کا تعلیم سل بچے مختلف جگانی نو سفر بے سفر بانا مختلف افراد نا مختلف مذاہب نا اعتقاد یدکن نمبو زندگی بانا ینتا بحث سونسی انسوک دی بحث پلا مد نظر جاق سے اکثر جوان نی طرف نا دی چیزی طرفا اچھا کمک بوز یا دی موضوعات انہی کا ینتر گفتگو بوزرے درخواست منا بندے حقیر اس کوشش بین چیوت چانا دی مشکلات یعنی چیزی دیا یونسن کی مختلف افراد نہ تھوک پنا ینتی پیاق پہ باید پہ طریقہ صحیح من ینتی وضو باید پہ طریقہ صحیح من نچس وضو باید پہ طریقہ صحیح ان دے کل کائنات نقطت دسنا تشیع مذہب جعفری کم ان کہ دے باقی اہل سنت باقی مسلمان مختلف فرقہ ہوتا دون نسبت اللہ غتان تشیع عادت حساب کامن کونز ایک جہانی مثال تان کی کل جہان یعنی ہر مسلمان لطوس کی اچھی طریقہ کونز ابنائی بینو چاہسن جبکہ ینتا اقلیت یوت ینتز الگ طریقے بینوک دی حساب کا ینتی طریقہ صحیح چھرمت یعنی بلا واجہ ینتز ینتر گولا زحمت جتان سن دو خدا لا پسند مد و دو پیغمبر اسلامی عبادت باید پی طریقہ من زیر بیانو مختلف قرآنی آیاتاں خونس کھوئت روایاتاں کھوئت تاریخی شواہداں کھوئت ارغانے ایک عام جوان بسا بما دیون گامی باریانو دلیل تقسمت پی کا فوراً کھوئی دلیل پوچی چوید مستحکم چوید دیکھ عمل باید پی کوشش بید یا کھوری دے طریقے کا باید پیاق پہ انوگ لذت چمت پہ خوز پیاق بے لذت چمت پہ وضو بے جا اے مخالف دلیل قوی سر بنا دی فرزغان ایری ہر جوان بسا بما ضروری ان کی رائیں احکام رائیں عبادت انیانوک دلیل نہ یمبو رائیں معلومات پر بچازن تاکہ غن ایرز قرآن اہل بیتی دفاع بو پیغمبر اسلامی آخری وصیت پو یان دوبارہ تکرار بیت کی قرآن اہل بیت رسکیور چید دولا انت هم صدوق شيء ودونا دي حفاظت باشه گا وقت جن پامال چاتونا گا وقت جنو قرآن اهل بیت توهین چاتونا دی احکامات تونی که مختلف اعتراض شبهات ما تونا دی انت حفاظت بار وشاسین پس حفاظت فیلان عطا دونی معلومات دو پت باو دلیلاتون عطا تقصد دو پت باو ضروری سو
अब یون دیرین سی بحث بو پیاقی وقت میبرین عزیزانون. اولا ینتا شتاقصبا چهار گوش از این پیاق زسنا خداوند متعالی برگاهی هنو دو توس عمل چیگین کی بندن خالق درمیان هنو رابطه چهایت پی ایک چین زربنا ذریعین. در اینگانری بعض افراد اصلا نماز شدیانو نچیو جو خالی و وقت دیگه پیاق ملک و مامد پیاق پینو سستی بید دی پیاق پینو سستی بس نماز کس سمت که خدا اینی کچیو جو راضی ہو. عزیزون خدا گچوگا انگانری که راضی چه ده بے نمازی انسان بکا कि खुद दे चीज पो स्क्यूरे दे चीज पो तरक बसे दे चीज पो कि मल्ला मखों मयोतां दे चीज जरेगा कि खुरी ज़ात परवरदिगार पंची छता राबिता छता. जब यरस खुदा ना बंदे दरमियान कनेक्शन पो ख़त्म बसे फियाक मबा यरस समेत कि खुदा इंगी का चूजू राजी हो यारी अकल इस कबूल ममेत कि खुदा यारी का राजी मत पंचा यरस खुदा ना बंदे दे कनेक्शन पो दे राबिता पो को नमाज करार तांसता पस दे नमाज जितना दूरी इख्तियार सों से खुदा गा यारी का राजी छचस में. अब गा यारा अहमियत सलात अज्र सलात तासुरात सलात अगर सिंगता दी मौजू लेक सिना वसीइन चना दिनिंग से मौजू दी तरफ हमें सिर्फ फ्यागी गाव टेम सुमी का आया फ्याग बना सही ना टेम गे का बखानन सही ना यांगा नरा इम्कान और टेम गे का फ्याग बहुत दी तरफ हमारे जनता तफसीलन कुरानी आयात व रिवायात व तारीखी शवाहिद दून गामा आते जनता तफसीलन बयान बात भी कोशिश बेद नाज यंती खिदमत यानो खुदावंद मुताली सखमा किताब यानो ना आयात ची जनता तिलावत बस कि खुदावंद मुताली ची का सलमुस वमा जअल अलैकुम फिद्दीन मिन हरज कि खुदावंद मुताली फियक़पोस قرار تانس ینتا چھوشک دین چک مذہب چک لیکن دی مذہب پیانو گران دسنتو من حرج یری فرس چاند مشکل مید یران پریشانی چھایوت پی چیشک من کی مثلا خدا دسنگی کا دی دین پسکس دی دین احکام پسکس دی احکام پسکل بنا غلا چیزوں پریشان سو غلا مشکلات سو در حقیقت خداوند متعال صریحتا بیان بس دی دین پو دی مذہب پو دی احکامات دسنا ینتی فرز مشکل من بلکہ ینتی فرز نجاتی ذریعین. لیکن بعض انسان دی چیزات ان طرف انگانے را معلومات مچھانا بعض احکامات نگتاں چی سورت جو سخت سورت یعنی دی چیز پو دین اسلام نگتاں دے حکم بجاری بس مت پینسو پنا نگتاں آسانی چھا دک پا دو کھوے فهم پو مچھا کھو مچھوت پا دین پہ بیان اف تقصر مچھا کھولا دسنا سختی صورت دی احکام پہ عمل بارد پو در حقیقت یانو خداوند متعال کری مخلوقات فرز دی دین پو دی مذہب پو دی احکاماتوں کھوے فرز پریشانی من بلکہ کھوے فرز نجاتی فرز قرار تنکن این. اب داریں گا نیری مسئلہ پیاغی وقت بارانیو غتاں مذہب تشیع مذہب جعفری زسنگتوک تیم سومی کا پیاغ بچا سین موتے پیاغ رکا نیسپو ودونا پیشینی پیاغنا دیگر پیاغ ظهر نا عصر پیاغ بانگا تیم چی کا یمو بچا سین دونا شام نا قبطان پیاغ بانگا شامی آزان الگب نا غتس تیم چی کا بچا سین. جب کنگا نیری مقابل لا اہل سنت یو تنخونش چی بچا سین 5 وقت کا بچا سین. غنیری علماء زشتاسین کی اگر چی یرس 5 وقت کا پیاق بنا کا تو یری پیاق پو صحیح این دولا ثواب زیادہ توید زرد. اہل سنت از باید پیده طریقے کا یرس هم پیاق بنا یری پیاق پو چینو صحیح این
बातिल छाचास में लेकिन यार टेम सुमी का दे फ्याक पो बना का तो तब यारी फ्याक पुचीन सही लेकिन अहले सुन्नत जश्चास इनकी यारी फ्याक पो टेम गे का बात से मैंने सही में टेम सुमी का बना तो यारी फ्याक पुचीन जो बातिल अगर ची खोज इसना का तो मकसद हजियान खोज महदूद जख्चासिन क़ैद बचासिन की जैसे कि ngata zar ki safari anu ngata chi bachasin fiaq qasir bachasin de dia to khon sang bachasin ki maqsad hachi yot de maqsan anu yarish chi bojo fiaq po yaris tem sumi ka bana tha de maqsan anu tem re ka mabana tha masan khon bachasin ki yaran roz arafa ki de makkah na madina anu yotan waduna shab eid qurban या जाना तो खुद सफ़र खुलियानो या दो तो यारी का मुश्किलात चीक मसलन यान मिसाल रिवायत मिसाल छरपे बार या मकसद जसों छाना छरपायो माना याना बारहा या वुजू बेंची बारहा फ्याग जगह चालबत पर इम्कान मछना तो दो जगह ने नुचिबो जुयरस टेम सुमी का फ्यापो बना था जोहर ना असर पर यंबो टेम जी का बना था वदुना शाम ना कप्तान फ्यापो टेम जी का बना था दो खोज एक ची बस महदूद बस कि अगर दो इस्तिरारी अनु यरा यंचा में नगा तो जैसे कोई मिसाल तांजे खोज दी जगह ने अनु यरे ची बोजो फ्यापो यरा दसना दो टेम सुमी का बना था लेकिन आती उलमा जैसे चाहे यरा मजबूरी हो या में चाहे यरा खौफ यो चाहे यरा इस्तिरारी यो दिया में यरा टेम सुमी का फ्याक बना का तो यदि फ्याक को सही इन दिया फ्याक को दसना खुदावंद मुताल फ्याक खुदा कबूल यत्खानीन आमगन एरस दरे कुरान की तरफ मचा रिवायात की तरफ मचा तारीख़ शवाहिद की तरफ मचा आते एक अकली जरिए का दी चीज़ पर साबित बे दरेंग आता दसना तो कुरान आयत दो में मैं आयत का तो यरा दसना तो कुरान या नुगान यरा दी तरफ तवज्जो बासों से कि दी दीन पुंगान यरी फिर ची फिर तकलीफ फिर उसमें था कि बाद इंसान समझ कि दी दीन अहकामात पुंगान यरी फिर तकलीफ दो यानी सख्त दो दुनिया का अमल बहुत मुश्किल दो ना आज़िज़ानुन दो मचुद खान ला मारिफत मासूम खान ला दर हकीकत यानो दी दीन बुद्धि अहकामात पुंगानी फिर नजात फिर जोंस खान इना पस दे आयत शरीफा पुकी मिन हरज जसान की दी दीन पु यंती फिर चा परेशानी फिर मुश्किलात फिर सख्ती फिर मायूस खानिन अब मंगान यरी खुदावंद मुताल अहकामात मंगान यरी फिर मुश्किलात ना परेशानी फिर मायूस खानिन चुक लेकिन बाज़ मज़ाहिब या बाज़ मज़ाहिब उलमा मछूत या जसना का तुंगा जनता दुनिया बयान बाज़ कि बाज़ जगह खो छूते लेकिन कुंती तअस्सुब ना कुंती अनानियत ना कुंती ज़िद्दी वजह से का खुदाए अमर पला पैगंबर दस्तूर पे का अमल बममे कौन सा समय दो मुश्किलात दो परेशानी दे उम्मती फिर भी कौन कुंती अनानियत ना कुंती मतलब ना कुंती ज़िद्द का दुख से दो बस मैंने यंती फ्याक को सही मंजर दुनिया ने चिचिक जाओ इंदे देंगा जनता मिसाल तांग टेम सुमी का फ्याक पो बना आया गानी फिर आसान छचा दुआ या टेम गे का फ्याक पो बना का तो यार आसान छचा दो रंग सुजो सांबा तुम हर आकिल दस्ता जिनकी दरे यार दस न तो पेशी ने फ्याक यार सुन छाना द्या पेशी ने दिगार पर टेम चिची का बना द्या फुर्सत चिक पहने यार फ्याक पो मल्ला योंचा सुन आप दरे कौन चीज़ों पेशी ने के टाइम पे का पेशी ने फ्याक बार को देखा यहाँ 2-3-4 घंटे के अपना मगरिब न निमोर ला दिगा दे फ्याक बार दूल्हा यहाँ यार टाइम फिंग मारगोस दूल्हा यार यहाँ फुर्सत ची फिंग मारगोस दो यार आसान सोआ यहाँ नेरी तरीका आसान सो खुसूसन दरे मसलन आती स्टूडेंट उनजर या दे जॉब बखान उनजर कोई उम्मन जॉब योंचा से मोटे मसलन 9 बजे का नमाज दे आते फॉर एग्जांपल फिर तो 4 सब योंचा से अब कोई दी टाइम पर खा यंसे फुर्सत में 50 में ज़्यादा से 15 यार आधा घंटा 1 घंटा यार लंच फिर यार टाइम तांचासिन दी अलावा यार टाइम तांचास में उम्मन दे आती खुद मुसलमान की दे जगह ने की कौन बिजनेस में दूसरे यहाँ 1 घंटा फ्यावा फिर नहीं फिर तुझे फिर यार टाइम तांचासिन या दे जगह ने यार फ्यावा फिर यार अलग टाइम तांचास में चाहे कौन एतिकाद में हत्ता कि खुद मुसलमान उस जगह ने ना कुंती कारोबार ना कुंती ऑफिस टाइमिंग उनकी यहाँ ज़्यादा 1 घंटे
ایران تو ظرف تایم تا دیانو ایرچی بنا اب ده بیچاره لا ایران است تو کو 1 घंटे را टाइम تا ده 1 घंटे नो खो समय तो ظرف موضوع پیاق مابو لیکن خوا پیاق باید نمی ده اهل سنت برادران اعتقاد جگدان خوا باید نمی خوا ضروری شد که خوا پیاق پو 1 12 ساعت 12 که بس نه دیگر پیاق نام برگوسد آذان مغرب نیمور لا برگوسد دیانا تولا پیشنده شام نه قبطانی ده شامی تایم بخواد پیاق و بس یان دیر یام نیان تقریبا مدت بعلا قبطانی پیاق و برگوسد دو چیزون در بنا एक जॉब बखन एक जवान बुसा बुमो या दे कॉलेज ने यूनिवर्सिटी ने ट्यूशन ला छकानी फिर आया टाइम गे का बाद कन फ्यापो आया आसान सोआ या टाइम सुमी का बाद कन को आसान सो हर अकल दस्ताज इनके जितना हो सके यानी मुख्तसर टाइम चैनल दी चीज मंगाता छोंस बना ngani dikan छो जिम्मेदारी खात तुम दी फिर उलमा तहकीक बस दस्ताज इनकी जितना कि तशय्युअ जवानान कुन फ़ियाल तरफ़ा कि रग़बत तंफ़ियाल के मल लखों तो खोई तादाद पर ज़्यादा योजरत अहले सुन्नत जवानों ने फ़ियाल बायत पे तादाद पर कम योजरत दी वजह पर ज़्यादा कि खों जस नगतो दी टाइम गे का बात वजह से का जवानान उनला बारहा टाइम फिंग मत पर खों मुश्किलात सों बारहा मस्जिद तरफ़ बारहा फ़ियाल फिल वक़्त फिंग मत खों सख्तों दी फ्रेज़ खों खुद बखुद चीज़ों जो फ़ियाल तरफ़ ना दूरी اختیار تو چند دو عقلا دستنا عقل اس قبول بمد एक قسمی که خدا دستنا امت مخلوقات فرد آسانی شد بفرد خود پیغمبر اسلام که خود جگه مامه که اینا دستنا تو مسکن اینکه نزگاه احکام چی که ملک ہوتا دی احکام نری امتی آسانی فرد که ملک ہوتا دی تمام چیزات اینا دستنا گتو آسانی فرض کی بیان شدن شریعت لیکن بعض تعصب بعض جاهل مذاهب ده علمان است کری امتی فرض بند پیغمبر اسلامی امتی فرض لیکن احکامات چی به جو سخت شد اب دی فرض یاد نتونگان یرا واضح شهر روش هستین تشیع مذهب امام جعفری تمام احکامات تمام تعلیمات دینی دستنا قرآن اهل بیت ذریعه که غنرا بیان سونسخانین دیرین غنرز باید پی پیاق پو غنری باید پی ده طریقه که پیاق پو ده اذکارون یا ده وضو باید پی طریقه یا ده وقت پینو که پیاق باید پی تیم سمی که غنرز پیاق بدن ده دستور پو دستنگتو غنری پیغمبر اکرم صلی الله علیه و آله وسلم فیق पे तरीक़ा इन ngani di ba'al yons पे तमाम आयमानी तरीक़ा पो दियाओ खुरांग इन हुबा हु दिया तरीक़ा इन दियाओ खुरांग दसना का तो खुदावंद मुताली बारगाह है नुचियो जो कबूल यो दुलंगाता कुरानी आयात यो रिवायात यो हदीस यो इंशाअल्लाह दुंगाते जनता बयान बात है जो बयान बाबा से दुन लंगास यंता दुन लजज दे कि कोई मकसद हचानो महदूद हो तो चीज़ें जो मुश्किलात ना इस्तराब ना या यारा जिसना का तो को यारा खौफ यो ना दी जगह ने अनोक यरची बोस फिर को टाइम सुमी का बोस लेकिन दी मुकाबिल ला यारा जिसना तो खुंती उलमा ngati dare bahas pun hatana देखा यकीन हो यहाँ यहाँ आता शक न शुबा बात पे गुंजाइश में लेकिन खुंती उलमा दो चोक किताब जिस तरह गाने रे तशय्युअन बाज़ किताब की गाने रे फशीन मशहूरिना मारूफिना मुअतमद सनतिना दो चोक लखोई मुअतबर इन मयुत पे किताब दा किताब उनका खोज खुंती अहकाम मुंजसना का तहलील बेता इस्तिदलाल बेता अहकाम मुंजसना दे दस्तूरात साबित बेतांग दे कोई मारूफ किताब बुनियादुगना व मारूफ रावी कि दे रावी गाने री उलमा तशय्युअ खुंती उलमा दस्तासिन दे रावी जसना का तो कोई रिवायत पो सनद इन मुअतबर इन दियानु चार्जुन मेतंग खनी रावी निशित्यानु ना रावी गस नकल बे 30 रिवायत रावी गस कोई मुअतबर किताब या नोक नकल बस योद खनिन की
كون دي چیز بگم معتقد کنین دی راوی غاو دون کوی معتبر کتاب یانو که چاهه را مشکلات یود چاهه را استراری یود چاهه را خوف یود یا مت صورت نسکیانو تم سومی کا پیاق بنا کتو یعنی پیاق کو صحیح این تم غیگا باید پویران ضروری من یعنی پیاق کو باطل چاچس من یعنی تم سومی کا بنا سان دي تمام شواهد يود بي باوجود بعض معتصب تعصب يود كان جاهل علماء کا چیز یران زسنتو تم غي کا بس من يري فيقو صحيح منزلتا اب دنگا جانتا بیان بد کی دے معتبر کتاب چین زربنا دنیا نو یران زسنکتو صحیح مسلم غتا چھوڑے نو کوئی معتبر کتاب صحیح مسلم دونا بخاری معتبر کتاب سنن ترمذی معتبر کتاب دون مسند احمد سنن نسائی دی کتاب ان چیز بن کوئی معروف کتاب دی کتاب یانو معروف راوی معتبر ان ما يتبي راوي مثل ديانونا دين راوي من ده غير من تاس کی بیان چنو کی ابن عباس غان ایری روایت مانمو ابن عباسی کنه یوتاسین که ابن عباس زس که پیغمبر دی فعل پمال لکومت پنزره ابن عباس جابر ابن عبدالله انصاری عبدالله ابن عمر ابو هریره ایوب انصاری دی غاکدسنا هم کام معتبر یود کنین هم غتانا معتبر یود کنین بعض کوئی روایات جسنا در راوی نیست نقل بد کی پیغمبر اسلام فیقپوز یا پیغمبر اسلامی پیغ باید بی ده وقت پوزسنا جس طرح اینا تشیع اینا مذهب جعفری طریقه اینا ده طریقه پیغمبر اسلامی فیقپه یود کنین دنیا نه ینازس نگدو چیچیک روایت به نصوص ابو زبیر سعید ابن جبیر جوز نقل بنو کی غلظنا ابن عباسی کا نصر ابن عباس سی کا نصر پیغمبری کا نصر الظهر والعصر جميعا بالمدینه پیغمبر اسلام فی قجاقشک مدینه منوره نو ظهر نه عصر پیشین دیگر فی یمبو بازلو پیشین دیگر فی تیم چیچی کا بازلو فی غیر خوف ولا سفرین دتنا پیغمبر اسلام یقول نه چان خوف چی متبین نه چان پیغمبر لا استراریک متبین مشکلات چی متبین نه پیغمبر اسلام یقول سفر متبین دی باوجود پیغمبر اسلام یقول مدینه یا نو ظهر نه پیشین نه عصر یقول چی بازو یمبو باسو دو کنتی کتاب یانو کنتی علماء بیان به دی باوجود کنز تم غیگا فیقبت دیکھنا سوال باسون زرد سوال باسون یا رسول اللہ یرش چیز نگدوک دی تم چکچیانو فیق نسکا چه باسی انزر بنا پیغمبر اسلام فیق پسمولد اراد ان لا یحرجو امه نزدی فرز دسنا تم چی انو فیق نسکا یمبو باسین تاکی نی امت فرز جان پریشانی میں شو پیغمبر اسلام دی نص روایت پر تصبح چد کہ تم غیر کا اگر فیق بنا تو امت فرز چین سو حرج انسو پریشانی انسو ہم غتی عقل سن قبول بد ہم پیغمبر اسلام دستور پسن بیان بد کی امت فرز آسانی فرز غز نگاتو دی غز بھی مراد پہنے خدا یا احکام بدیو ان کی امت فرز یا کلی مخلوقات دی آسانی فرز تم چی کا فیق نسکا بود دی فیق نسکا خدا وند متعالی بارگاہ ہیں چین قبولین دو پیغمبر اسلام فیق زست بن ابن عباس زست بن زربنا بعض زست نگاتو میسون لا اصلا ابن عباس کا چیز دن مسون باروسا مسون دوزگاری اسپیرک زرین جبکہ اچھا دین سقو مثلا چھوڑے نیوت پن کی فیق نسکا زست نگاتو تم الگ الگ بات پین دو کھر گر نظر زربنا دون لا باروسا مچانا کھونگ سوی لسون جو ابو هریره لسون یا ابو هریره دی چیز پہ قائل لطکن انزو دے خواهد چیز ابن عباس دو اسپیرک زست که پیغمبر اسلام ایران دست نگاتو پیشین دیگر فیق و یمبو بات بین آیا دو صحیح نه ده وقت ما ابو هریره زست که ابن عباس زرکن اسپیرو چین جو صحیح
شانا دو زغل ایرادس ندو کنتی معتبر راوی معتبر کتاب یعنی بیان یود کارین جان مشکلات جان پریشانی جان استراری ها مت پا یرز اسنا فیق نسکا جان بنا سچا سین اب دی علاوه یرادس ندو دیا کس کی ابن عباس جابر ابن عبداللہ انصاری عبداللہ ابن عمر ابو ہریرہ ابو ایوب انصاری دی 5 راویز مختلف جگہ کا دستنگاتو نقل بسیط کنین که ده تمام روایاتونی مفهوم بود یا این اگرچه هر راوی کنا الگ الگ مختلف عبارت شکل یعنی که یران دستنگاتو وارد سونستان دیون گامی مفهوم پو نتیجه بود یا دو که تمام راوی گاماس نقل بسیزر اینو که پیغمبر اسلام یقوز چاہے یران دنیا نا چیزی یان روایت چیک جابر ابن زید اس نقل بنو سی شدیانا یان ابن عباس شدیانا نقل بنو که پیغمبر اسلام پیق پو جخشی پیق بس بین پیق پو گتوا بس بین پیق به طریقا پیشین پیق به طریقا ٹیم چی کا 7 رکعت بس ٹیم چی کا چی بس جو 8 رکعت بس 7 رکعت پو نمیون چازین جب شامی رکعت سوم دونا قبطانی فیق رکعت جبیو تن دوستون 7 رکعت زیرت که پیغمبر فیق پو 7 رکعت تیم چیچینو بس کنین عبدو ثابت چد که پیغمبر شام نا قبطانی فیق پو یمبو بس بین سوک دیگه زیر پیغمبر فیق پو 8 رکعتان تیم چیچی کا بس بین 8 رکعت بگت سوسون پیشین نا دیگر 4 چیزون 8 رکعت سون پیغمبر زسنا تیم چیچینو 8 رکعتان بکنین دو زغل مختلف عبارت ذریعه کا پیغمبر اسلام فیق پوز پیشین ندیگر شام نقبتان تیم چیک کا یمبو بس کنین دی علت پو امت فرچی شو جو آسانی چو اب غن یران دو چیزون جو واضح سون اب دو من مغیان زسنا دو غن یران زسنا کنتی کتاب طرف غتان زسنا دو مطالعه سون زسنا کنتی کتاب طرف غتان توجه سون زسنا کوئی کتاب گان سیوت کی غن یری زسنا دو غن یری فقه جعفری دستور نی طرفا توجه سون کوئی دستور پہ عمل بس کوئی دستور پہ صحیح کوئی دستور پہ غن اعتراض باید پی امکان میں کوئی قرآن نہ حدیث دلیل کوئی دے روایات معتبر کوئی راوین معتبر کوئی راوین زون متانس کھانی راوینی کنا کوئی زسنا دستور ان کی کوئی مال کوئی دونی طرف اندان عمل باید پی کوشش باید کنتی کتاب نیانوک جگہ مومنوک غطان تونچا زین دنیانو نے رادس نگاتوک جامع الازهر کوئی ما چوغو مدرسه گنده چوغو جس طرح کی غن یری درس زمان پینو کی غن یری حوزه درتان حوزه نجف الاشرف غن یری دینی ایک چوغو مرکزشین حوزه قوم غن یری چوغو دینی مرکزشین تاریخ اسلام اگر چی دو حوزه دستنگان هندوستان یا نایود کنین دستن زمان پینو لیکن درس زمان پینو غن یری تشیع یرا مرکز پو دینی مرکز پو حوزه و زسنا غت نجف قرار تانچاسین قوم قرار تانچاسین که دیا تو زسنا کون جامع الازهر ایک مرکز این کوی از زسنا گتو کنتی دین نکنتی مذهب نکنتی علماء زسنا ساق سلبت یعنی علماء نا مجتهد یعنی فقیه که کون صادر چتان دیون بین مات پی چوغو چین دربانا ایک مدرسه ایک یونیورسیتی ده یونیورسیتی چوغو عالم عام عالم من محقق مؤلف مصنف دوز عالم یانونا عالم مغموز زرکانین مغموز پدواتانز کانین دنیانونا شیخ ازهر شیخ محمود ده عالم نیسکس فدواتان کانین صریحتاً فدواتان کانین کری سولا کری پیروکار لا کری فالوورز لا کری مقلدین گنلا تقلید بات پینا دون گاما فدواتن کنین کی زرکنین کی عبادت مثل فقه نتوخ مثل روزه نتوخ دنیانو فقه جعفری دستور بگیند عمل باشی دو صحیحین لیکن دی باوجود جس نگاتوک غن یری کا اعتراض بید کنتی علمانی فدوانی طرف متوجه مچھا کی تشیع مذہب جعفریز باید پی عبادتون صحیح میں انشاءاللہ غاتر زانیان یوم باید پی ایام بیان بچہ سن کی وضو باید پی طریقین غاتان اختلاف بیت
دون اتز ینتا بیان بچاسین چانا دیرین ینتی فر واضح سون که پیاقی وقت پو غن ایری تشیع طریقه صحیح انسوک هم دیگه غتا قرآنی دلیل دان داره بیان بید که روایات ینتا بیان سون و دون یمبو سق بس غن ایران کنتا جواب تموزر دیگه غتی جوان بسا بمون لا جواب بسید دلیل گوشید کن دلیل نا جواب بیندست کنتی علماء کنتی کتاب ینتون دو انسان لا جواب چچاسین کنتی کتاب دے غتی کتاب ینتانا غتی علماء ینتانا غتی کتاب ینتانا دے اهل بیت روایات تنجزنا کون ممکن ہے کہ دے روایات ضعیف ہیں دونی کا اچھا اعتقاد میں ینتی علماء نے کا اچھا اعتقاد میں ضرورت پر امکان ہے لیکن کنتی علماء کنتی کتاب یعنی دی دلیل پیش بستانا تو کونچی چاچن جو لاجواب چاچن جس طرح جنتا 30 روایات جو 302 کا ماتا بیان بات پاتا وقت پر طویل شد لیکن بعض روایات بیان بس کہ خود کنتی علماء کنتی معروف کتاب یعنی چیز جو پیغمبر اسلام پھر کو چانگ مسئلہ چانگ مشکلات استرارک مد نسان پھر کو ٹیم چیک کا بات پنسو اب دیر یا میون عزیزانون قرآنی طرف آتے رجوع بید اگرچہ قرآن nga تفسیر چھممت چادر بنا وقت پو زیادہ حجدوک لیکن از یندا دعوت تاید عزیزون رای موبیل پیانوک تفسیر کوثر از بارها بیان بس کنین که پولیس اسٹوریان سونسے تفسیر کوثر اردی کر بنا انگلیش کر بنا یا بندے حقیقنا رابطہ بازسنا دی تفسیر پو دی عالم پو زسنگتو مفسر قرآن شیخ محسن علی نجفی بلتستان این کویز اسنگتو چو مدرسہ دولن یدکانین پاکستان یانو اگر چکو ارگالی داره لونی سن لیکن کوی دی تفسیر قرآنی دی اس پو لیکسنا فایده من ید خصوصا جوان بسا بمونی فرس مختلف زبانی کا دی اس پو یری موبیل پر ڈاؤنلوڈ بوس دی گابنا غاز داره بیان بسکنی قرآنی آیات پو یرس سرچ بوس یا دی آیات پو سرچ بسنا دی آیات دی راز اسناتوک دی تفسیر پو بیان بس اون چیزیں بہترین یعنی آسان الفاظ یعنی یران میچود پیس بلا مید اگر یران تحقیق اگر یران دلیل کتر روشا یود نا اگر انسان لچاہد نا کوشش بچا سین و هم ضروری این دی فرز غاز ینتا داره آیات پو صرف تلاوت بید و دون دی آیات اونگا سورا پیان یود آیات نمبر 3 دون غاز ینتا بیان بید دی ایس پو ڈاؤنلوڈ بسے سورا نمبر یود آیات نمبر یود فوراً کلیک بسے ینتا تاشک تفسیران سونسے چیزم تفسیر رو بیان بامید چیزم دولا وقت پو مامو چیزم دنیا نا ایراز اسنا دونگان ایری تیم سمی کا پیاق بایود پی دلیل اسنا قرآن یا نور جگہ مقصد مامو یون سے دنیا نا مثال مس بیان بید کی چیز اسنا سورہ ہود دے ایپ ڈاؤنلوڈ باسنا سورہ فہرست میں سورہ ہود لائر کلک بوز آیات نمبر 114 آیات نمبر 114 خداوند متعال فیقبس کا سلم لیت وَأَقِمِ الصَّلَاةِ طرف النهار أقم الصلاة طرف النهار وزلفا من الليل دی آیات پہ انتان تفسیر ہیں دی آیات پر واضح بیت کی ٹیم سمی کا پھیق باشک ٹیمی اوقاتن ٹیم سمی کا این سورہ ہود آیت نمبر 114 دونا سورہ اسراء سورہ بنی اسرائیل اندر چازین دی سورہ نمبر 78 آیت نمبر 78 یعنی خداوند متعال سبحانہ رام بیان باشد کی اندر فیق پوگا وقات پہ باشد زربانا اقم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان القرآن فجر کانا مشہودا دی آیات نسکے زمینانو غنیری علماء تشیع علماء مذہب جعفری علماء امامیہ جسنا دی آیات ذریعے کا اہل بیت تفسیر ذریعے کا غنیری فقی اوقات غنیران بیان سنسکھنین اب دی فرس غنیران جسنا گتو واضح سون کہ قرآن روایات نسکیانو صریحتاً بیان یوتین سو کہ راز نگتو پھیق پو ٹیم سمی کا بنگتو پھیق پو چین جو صحیح دا پھیق پو
پیغمبر اسلام از باید پی طریقه این دفع پو خدا لا قبول یود و ینتی معلوماتی فر اگر ینتا سمتو کی نجاس پیشینی که بس دیگر فیق پو مغرب ننیبول جیسے کونز بتان دو بنا ری فیق باطل من زرگان ری مراجع عنونیز فیق باطل من حتی ایران سواوان کارک تو بزرد سواوان کارک تو بزرد لیکن غن ری آسانی فرس غن ایران زسنا تو بارها وضوبا مرگوس و بارها دعا وقت فیون خصوصا ده دنیاوی دیان و مصروفیت یود کنن فرز چیزون آسانی سون کی تیم چی کا پیغنیس پو ملا کومت فرز افغان یری جوان بوسا بمون لگا سو چیز اسنا تو اشکال بنا گا سو چیز یری کا اعتراض تانا دی دلیل نظریه کا کون قانه با ینچاسین و دی دلیل نزنا یری ذهن یان دوک پر وشازین و دی دلیل نزنا کا تو یری موبایل یان دوک پر وشازین دی نظریه کا تاکي غاتز اسناتو قرآن نا اهل بیت چوجو دفاع بو و دون دسنا غنری جوان بوسا بمون دسنا کوئی ده جهانی دلیل نا یا کنتی ذهن نولدانس پی دلیل نا مختلف دلیل ذریعه کا تاکي دین حق کی حق اینان دی دین پو و ده دین پو کی اسکیا قیامت جق پیانوک ایران دسنا کا تو پیغمبر اسلام اس کی ده امت لا شفاعت تانچا سنان و قرآن آیات کی ان الدین عند اللہ اسلام کی خداوند متعال فیقلا دین اسلام پسند یود کنین اگرچه دیرین آنی را دنیا نو اسلام مذهب اسلام مختلف طریقے کا متاستن مچد در حقیقت انو کہ خدا لا ده پسند یود پیده مذهب اسلامین و مذهب اسلام ازام داره فرقه و ازام ایران اسنا مختلف مذاهب ایران تونت دنیا نا سق بسه خدا لا پسندیده این مود بیده دین و حق اینا دو مذهب جعفری این مذهب امامیه این درین چقبا تام چیک مناظره سونسدن عزیزانون تام چیک مناظره سونسدن تام چیک کون چقو علما چقو مفتی نیست تام جنگان ری تشیع چاہے روزے احکامن چاہے حج نہ عمرے احکامن چاہے فقہ احکامن چاہے ازدواج احکامن چاہے معاملات احکامن چاہے عبادات احکامن دون گامیان کو تام چک اعتراض بس نہ دون گامان اتی علماء قرآن نہ روایاتی کا جواب تاں سے کون قانے چھجوز کنین پس بعض افراد جس نگتو کنتی تعصب کنتی جاہلیت کنتی مقصد کنتی فائدے فرز اگرچہ حق برتقبہ چھنا سان کھری چوز پہ معتقد قانون لا مختلف زسنا مت پیت پی شریعت چی کھوئیں کا جاری باستان دون لا از که روز قیامت لا حساب تنگ مرگوشاسین و دو توغ انسان لا هم دنیا آخرت نسکیان و خداوند متعالی فی خود مختلف امتحان و مبتلا بجاسین و دیریان اتان جوان بسا بمون اگر دنیا یا نو یری نظر پیودنا سوشل میڈیا ذریعے کا کتابونی ذریعے کا دیرینگ جسنا اهل سنت چقو علماء که ماشاءالله مذهب تشیع طرف یون شد مذهب تشیع احکام دستور نیکاکونز عمل بر پی کوشش بین شد دیرین کوئی چقو علماء که حدیث ثقلین که زرتن که انی تارک مستقلین فی کتاب الله و عدرا کی پیغمبر اسلام فی آخری وقت بین قرآن اهل بیت پانسزون منان دی حدیث ثقلین درچاتین دیرین کوئی چقو علماء دسنا دی حدیث پو معتبرین دی حدیث پو میزان لجق سے غنیری عبادت دستور تنگ مروشازین دی حدیث پو میزان لجق سے غنیری احکام پینگ مروشازین دیرین کنتی علماء دی چیزی طرفا ایون سود کنین دیون گانوا غنیری تشیعی علماء فقها مراجع محقق مصنف دیون گامی مرحوم مندین کوئی کوشش کوئی محنت کوئی زحمت ده زحمت نه دی کوشش ده محنت بس دی چیزات دسنا کونس کنتی
قلمی ذریعه کا دی کتاب ذریعه کا دی چیزات درینگ پورا دنیا لازسنا کا تو واضح بحثوں ستان پس دی فرس غنری جوان بسا بمول ضروری این کہ دی علمان اس تحقیق بسے کوشش بسے مختلف زحمت بسے کونس کتاب بستان دی کتاب غنری درمیان نو پی ڈی ایف شکل کا یا کتاب شکل کا غنی درمیان نو موجود ہوتا دیون غات سلور وشاسن دیونی کنا غات زسنا تو دی تمام دلیل حاصل بار وشاسن مننا غنری کون زحمت حق غنری کنا ادا چجسمن یا دو من ما دینگاتی علماء مو زحمت بس کوشش بس یعنی لقمہ شو سے دے سوشل میڈیا ذریعے کا جسنا تو یہاں 1 گھنٹے نو 1.5 گھنٹے نو یا مختلف شارٹ ویڈیو ذریعے کا قسط ذریعے کا پارٹی ذریعے کا ینتا دیون گاما دلیل نہ یمبو بیان بین شد یعنی را ضروری ان کی رائے اوقات یعنی اگر چنگتا مصروف ہے دی زندگیاں مصروف ہے دی دنیا مصروف ہے رائے اہل و عیال سوتی پھر رائے اہل و عیالی حاجت پورا دی باوجود کم از کم 24 گھنٹے نہ 1 گھنٹہ متا نہ آدھا گھنٹہ متا نہ کچھ منٹ جسنا تو دیونی طرف ینتاں توجہ سوں تاکہ پیغمبر اسلام آخری وصیت کہ قرآن اہل بیت حفاظت بچا سنا دیو غنرا حفاظت باینچا چوک دی جسنا غنرا دفاع باینچا چوک تاکہ دی ذریعے کا انسان جسنا دنیا کا دکس پو خدا رضایت عطا دکچا زندگی بچا سوں سے و اہل بیت رضایت زندگی بچا سوں سے اسکیا جسنا تو دی دنیا کا سومی با اللہ اہل بیت علیہم السلام اسنا لا شفاعت تان سے و جنت جسنا نعمات جسنا غنری کا نوازا چوک دیکھا اختتام بیت دی موضوع نسبت اللہ یا دی دن لا بیان سن کھنی ہر موضوعات نسبت اللہ ینتا چی اشکال چی سوال ینتا سن نکتوک ینتا جسنا کتوک واٹس اپ ذریعے کا یا دی چینل کومنٹ ذریعے کا ینتا سوال وارد پہ حقیقت و بندہ حقیقی کوشش ان کی ینتی ہر سوالی جواب قرآن نا اہل بیت نا علماء نا مجتہد نا مراجعونی ذیل یعنی انشاءاللہ بیان بات پی کوشش بیت انتا عزیز انہیں کا التماس ان کہ بندہ حقیقی دعا بچا والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.